السلام عليڪم ڌرتي ٽي وي نيوز سان گڏ مان آهيان فوزيه اعجاز سڀ کان پهريان هيڊلائن. پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري وفاقي وزير طور قسم کڻي ورتو، ايوان صدر ۾ حلف برداري جي تقريب، وزيراعظم شهباز شريف، صدر عارف علوي، اڳوڻو صدر آصف علي زرداري، آصفه ڀٽو زرداري، صنم ڀٽو ۽ وفاقي وزير ۽ ٻيا شريڪ. صدر عارف علوي بلاول ڀٽو زرداري کي عهدي جو قسم کڻايو. لاهور هاء ڪورٽ پنجاب جي نئين چونڊيل وڏي وزير حمزه شهباز جي حلف برداري ڪيس جو مختصر فيصلو ٻڌائي ڇڏيو. Chief justice Lahore high court justice Amir Bhatti محفوظ ڪيل فيصلو ٻڌايو. سڀاڻي تائين گورنر يا ڪنهن نمائندي ذريعي وڏي وزير کي قسم کڻائڻ جو حڪم. عدالت مختصر فيصلو ٻڌائيندي چيو آهي ته 25 ڏينهن کان صوبي ۾ حڪومت موجود ناهي، قسم کڻائڻ ۾ دير آئين جي خلاف آهي. عدالت فيصلي ۾ چيو آهي ته هائي ڪورٽ آفيس اڄ ئي فيصلو صدر ۽ گورنر کي موڪلي. Chief election commissioner Sikandar Sultan Raja چيو آهي ته اليڪشن ڪميشن ڪنهن به قسم جو پريشر وٺڻ لاء تيار ناهي، فارين فنڊنگ ڪيس جو فيصلو ميرٽ تي ٿيندو. P T I foreign funding case جي ٻڌڻي chief election commission Sultan Raja جي سربراهي ۾ ٿي. تحريڪ انصاف جي وڪيل انور منصور خان چيو آهي ته جيسيتائين باقي ڪيس هتي نه ٿا اچن پي ٽي آء غير ملڪي فنڊنگ ڪيس نه ٿو هلي سگهيم. اليڪشن ڪميشن جي ميمبر چيو ته ڪميشن کي پنهنجو مينڊيٽ معلوم آهي، سمورا ڪيس برابري سان ٻڌا ويندا. چيف اليڪشن ڪمشنر چيو آهي ته هو اسلام آباد هاء ڪورٽ جي آرڊر جا پابند آهن، ڪميشن کي ٻڌڻي کان ناهي روڪيو، 101 پارٽين جي اسڪروٽني ڪئي وئي. 17 جا اڪائونٽس متضاد هئا. ڪيس مان ڌار ڪرڻ لاء هر حربو استعمال ڪيو ويو، ڪيس ۾ التوا لاء ڪوششون ڪيون پيون وڃن. فارين فنڊنگ ڪيس ۾ درخواست گذار اڪبر ايس بابر چيو آهي ته پي ٽي آء حتمي دليلن جو واعدو ڪري ڦري وئي، تحريڪ انصاف ڪيس ۾ ڊيگهه چاهي ٿي، اليڪشن ڪميشن ڪيس جو فيصلو ڪري. چين جي پرڏيهي وزارت ڪراچي يونيورسٽي ۾ آپگهاتي ڌماڪي جي سخت لفظن ۾ مذمت ڪري ڇڏي. چيني پرڏيهي وزارت ڪراچي يونيورسٽي ڌماڪي ۾ مارجي ويلن جي پونئيرن سان تعزيت ۽ همدردي جو اظهار ڪندي چيو آهي ته چين هن وڏي دهشتگرد حملي جي سخت مذمت ۽ ڪاوڙ جو اظهار ڪري ٿو. چيني پرڏيهي وزارت جو چوڻ آهي ته ڪراچي ڌماڪي ۾ مارجي ويل چيني شهرين جو خون رائيگان نه ويندو. ڪراچي ۾ چيني شهرين تي حملو ڪندڙن کي ان جي قيمت ادا ڪرڻي پوندي. پاڪستان ۾ چيني سفارتخاني به ڪراچي ڌماڪي جي مذمت ڪندي پاڪستان ۾ چيني شهرين جي سيڪيورٽي يقيني بڻائڻ لاء اثرائتا قدم کڻڻ جي درخواست ڪئي آهي. چيني سفارتخاني جو چوڻ آهي ته پاڪستان مستقبل ۾ اهڙن واقعن کي ٻيهر نه ٿيڻ يقيني بڻائي. ڪراچي يونيورسٽي ۾ آپگهاتي ڌماڪي جاچ لاء ڪميٽي جوڙي وئي، جاچ ڪميٽي جوڙڻ جو نوٽيفڪيشن جاري ڪيو ويو، نوٽيفڪيشن موجب ڪميٽي جي سربراهي D I G C I A ڪندو، نوٽيفڪيشن موجب S S P east, S S P Malir ۽ S S P anti violent crime cell به ڪميٽي ۾ شامل هوندا. پوليس اختيارين جو چوڻ آهي ته ڪيس تي سي ٽي ڊي ۽ رينجرز جون ٽيمون به ڪم ڪري رهيون آهن. نيپرا، ڪي اليڪٽرڪ ۽ بجلي جي ٻين ڪمپنين جي فيول ايڊجسٽمينٽ قيمتن جي منظوري ڏئي ڇڏي. نيپرا جي منظوري کانپوء ڪراچي ۾ بجلي جي قيمت ۾ 4 رپيا 83 پئسا ۽ باقي ملڪ ۾ في يونٽ 2 رپيا 87 پئسا واڌ جو خدشو آهي. نيپرا چيئرمين جو چوڻ آهي ته هن وقت رڳو ڪاٿو لڳايو ويو آهي ته ڪيتري واڌ ٿي سگهي ٿي. اٽارني جنرل ڊيٽا جي وڌيڪ جاچ پڙتال کانپوء پنهنجو فيصلو ورجائي ڪندي. اضافو رڳو هڪ مهيني لاء لاڳو هوندو. سنڌ هائوس حملي ڪيس ۾ پي ٽي آء جي ٻن M N As Faheem Khan ۽ Atta Ullah ۽ P T I اڳواڻ تنوير خان کي سيڪيورٽي خدشن سبب عدالت ۾ پيش نه ڪيو ويو، عدالت ٽنهي جوابدارن کي جڊيشل رمانڊ تي جيل موڪلي ڇڏيو، جوابدارن جي وڪيلن پاران ضمانت جي درخواست جمع ڪرائي وئي. اسلام آباد جي district and session court ۾ magistrate Muhammad Inam Ullah Sindh house تي حملي ڪيس جي ٻڌڻي ڪئي، عدالت پوليس کي نوٽيس جاري ڪندي سڀاڻي تائين رڪارڊ سميت طلب ڪري ورتو. مريم نواز عمري جي ادائيگي لاء پاسپورٽ جي حوالي لاء ڏنل درخواست واپس وٺي ڇڏي. مريم نواز جي عمري جي ادائيگي لاء پاسپورٽ جي حوالگي جي درخواست تي لاهور هاء ڪورٽ جي جسٽس علي باقر نجفي ۽ جسٽس سردار احمد نعيم تي ٻڌل ٻه رڪني بئنچ ٻڌڻي ڪئي. ٻڌڻي دوران مريم نواز جي وڪيل امجد پرويز پنهنجي درخواست واپس وٺي ڇڏي. امجد پرويز چيو آهي ته کيس سندس اصيل مريم نواز درخواست واپس وٺڻ جو چيو آهي. عدالت مريم نواز جي اپيل واپس وٺڻ جي درخواست تي خارج ڪري ڇڏي. ملڪ تي سازش تحت امپورٽڊ حڪم مڙهي وئي آهي. P T I chairman Imran Khan چيو آهي ته ٻاهر سازش ٿي، هتي مير جعفر ۽ مير صادق کي ملايو ويو، پنهنجي چوري بچائڻ لاء ملڪ کي غلام بڻايو ويندو. سڀاڻي دعا جي رات ملهائي ويندي، طارق جميل به ساڻن گڏ شريڪ ٿيندو، ملڪ جي حقيقي آزادي لاء دعا گهري ويندي. ڪرونا وگهي وڌيڪ ٻه ڄڻا حياتي وڃائي ويٺا. صحت جي قومي اداري اين I H جو چوڻ آهي ته گذريل 24 ڪلاڪن دوران سڄي ملڪ ۾ 29090 ٽيسٽون ڪيون ويون. ڪرونا جا 117 نوان ڪيس سامهون آيا آهن. ڪرونا جي هاڪاري ڪيسن جي شرح ٻڙي ڏهائي 61% رهي. سڄي ملڪ ۾ علاج هيٺ 145 ڪرونا ۾ ورتل ماڻهن جي حالت ڳڻتي جوڳي آهي. سلطان ڪوٽ ڀرسان پراڻي تڪرار تان هٿياربندن نينگر کي قتل ڪري ڇڏيو. همايون ٿاڻي جي حد ڳوٺ شير محمد چانڊيو ۾ چانڊڪا برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو. جوابدارن گهر ۾ گهڙي 12 ورهين جي نينگر رستم علي کي قتل ڪري ڇڏيو. مقتول نينگر جو مڙهه پوليس تحويل ۾ وٺي اسپتال منتقل ڪري ڇڏيو. ڪنڊيارو ويجهو ڦر جي ڪوشش دوران مزاحمت تي هٿياربندن ڳوٺاڻي کي قتل ڪري ڇڏيو. لنڊو موري تي ڦر دوران مزاحمت تي فائرنگ ۾ ڳوٺ مصري لاشاري واسي غلام عباس لاشاري مارجي ويو. مقتول جي وارثن جو قومي شاهراهه ڄام هائوس ڀرسان لاش رکي ڌرڻو، احتجاج ڪندڙن قاتلن جي فوري گرفتاري جي اپيل ڪري ڇڏي. اوٻاوڙي لڳ گهر ۾ چوري جي ڪوشش، مزاحمت تي هڪ ڄڻو قتل، هڪ زخمي، ڳوٺ ڇتو ڊهو ۾ هٿياربندن مزاحمت تي گهر ڌڻي محمد عاصم جٽ کي قتل ڪري ڇڏيو، گوليون لڳڻ سبب نوڪر محمد اقبال آرائين زخمي ۽ مقتول جو لاش اسپتال منتقل. حڪومت پاران عيد الفطر جي موقعي تي 4 ڏينهن عام موڪل جو اعلان، عيد تي 2 مئي کان 5 مئي تائين عام موڪل هوندي. ۽ روس پولينڊ ۽ بلغيريا کي گئس جي فراهمي بند ڪري ڇڏي. روسي گئس ڪمپني گيزرپروم يوڪرين تڪرار سبب روبل ادائيگي نه ڪرڻ تي ٻنهي ملڪن کي گئس جي فراهمي بند ڪري ڇڏي. پيوٽن جو چوڻ آهي ته جيڪي ملڪ روس کي پنهنجو دوست تصور نٿا ڪن انهن کي گئس جي فراهمي لاء ادائيگي روبل ۾ ڪرڻي پوندي. پولينڊ ۽ بلغيريا پاران روبل ۾ ادائيگي کان انڪار تي روس سندن گئس بند ڪري ڇڏي.